ماما الركابي كيف تدخن؟ تدخن جقاير، والله العظيم تدخن جقاير. شوف كيف راح تدخن، راح تطلع مالاتها، وشوف راح تطلع مالاتها الجقاير، وشوف راح تطلع بهذيك الايد اللي هي ضامتها. شوف كيف. بابا بابا با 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 جقاير، والله العظيم جقاير بيدي، تدخن جقاير. وباع، وخاف ما تكون باع مالاتي بعدني بيا كل شيء، بس تقولوا لي انت ما تعرف كل شيء. لا والله انا بعرف، يعني مثل ما تشوفون هي هاي، هي هاي، هاي هي الدائرة. عباس الركابي يدخن. حطوا لنا لايكاتكم على الفيديو، وبس مع السلامة يا شباب. حطوا لنا لايكاتكم وبس مع السلامة يا حلوين.